اما عیسی بوشو به کوهٚ زیتون. وختٚ سحر عیسی بازم به صحنٚ معبد بمو. در اویه مردوم همه اونٚ دور جمع بوستیدی. عیسی بینیشته و اوشأنَ تعلیم بده. در ا وخت علمایٚ دین و فریسیأن زنی‌یی کی در حینٚ زنا بیگیفته بید بأوردیدی و اونَ مردومٚ میأن بدأشتیدی. عیسایَ بوگفتیدی: اوستاد، ا زنَ در حینٚ زنا بیگیفتیدی. موسی در شریعت امرَ حکم بوکوده کی ا جور زناکأن سنگسار بیبید. اما تو چی گی؟ انَ بوگفتیدی تا اونَ امتحان بوکونید، تا ایتأ بهانه‌یی بدأرید و اونَ محکوم بوکونید. اما عیسی خو سرَ بیجیر تأوده و خو انگوشتٚ امرأ زیمینٚ رو نیویشتی. اما چونکی اوشأن بازم از اون سوال کودیدی، عیسی خو سرَ بلند کوده و اوشأنَ بوگفته: از شیمی میأنی هر کسی کی گوناهی نأره، اولین سنگَ اونَ بزنه. بازم خو سرَ بیجیر تأوده و زیمینٚ رو نیویشتی. با ایشنوستنٚ ا حرف اوشأن ایتأ ایتأ از بزرگترأن شروع بوکودیدی و از اویه بوشوییدی. و عیسی اویه او زنٚ امرأ تنها بیسه. او وخت عیسی خو سرَ بلند کوده و اونَ بوگفته: ای زن، اوشأن کویه ایسه‌ییدی؟ هیچکس ترَ محکوم نوکوده؟ جواب بده: هیچکس، ای سرور. عیسی اونَ بوگفته: منم ترَ محکوم نوکونم. بوشو و د گوناه نوکون. پس عیسی ایبارٚ دیگر مردومٚ امرأ حرف بزه و بفرمأسته: من نورٚ دونیا ایسم. هر کی از من پیروی بوکونه، هرگز در تاریکی راه نیشه، بلکی از نورٚ زندگی برخوردار به. پس فریسیأن اونَ بوگفتیدی: تو خودت خودتٚ ره شهادت دیهی، پس تی شهادت معتبر نییه. عیسی در جوابٚ اوشأن بوگفته: هرچند کی من خودم خودمٚ ره شهادت دم، ولی می شهادت معتبره، چونکی دأنم از کویه بموم و به کویه شم. اما شومأن نأنیدی کی من از کویه بموم و به کویه شم. شومأن فکرٚ انسانی امرأ داوری کونیدی، اما من کسی ره داوری نوکونم. ولی اگر داوری‌یم بوکونم، می داوری درسته، چونکی تنها نییم، بلکی پئری کی مره اوسه کوده می امرأیه. شیمی شریعتٚ دورون بینیویشته بو کی شهادتٚ دوتأ شاهد معتبره. من خودم مره شهادت دهم و می پئرم کی مره اوسه کوده مره شهادت دهه. او وخت از عیسی وورسه‌ییدی: تی پئر کویه ایسه؟ عیسی جواب بده: نه مره شنأسیدی، نه می پئره. اگر مره شنأختیدی، می پئرم شنأختیدی. عیسی ا حرفأنَ زمانی کی در بیت‌المالٚ معبد تعلیم دیی بیان بوکوده. اما هیچکس اونَ دستگیر نوکوده، چونکی اونٚ وخت هنوز فنرسه بو. عیسی ایدفعه دیگه اوشأنَ بوگفته: من شم و شومأن می دونبال گردیدی و شیمی گوناهأنٚ میأن میریدی. او جایی کی من شم، شومأن نتأنید بأیید. پس یهودیأن بوگفتیدی: آیا تصمیم دأره کی خوره بوکوشه کی اطو گه او جایی کی من شم شومأن نتأنید بأیید؟ عیسی اشأنَ بوگفته: شومأن از بیجیریدی و من از بوجور. شومأن از ا دونیاییدی، ولی من از ا دونیا نییم. شمرَ بوگفتم کی شیمی گوناهأنٚ میأن میریدی، چون اگر ایمأن نأورید کی من ایسم کی ایسم، در شیمی گوناهأن میریدی. از اون وورسه‌ییدی: تو کی ایسی؟ عیسی جواب بده: هونی کی از اول شمرَ بوگفتم. خیلی چیزأن درباره‌یٚ شومأ دأرم کی شمره بگم و شمرَ محکوم کونم. اما اونی کی مرَ اوسه کوده حقه و من اونچیی کی از اون بیشنوستم به دونیا بازم گم. اوشأن نفهمستیدی کی از پئر اوشأنٚره گفتن دره. پس عیسی اوشأنَ بوگفته: او وختی کی اینسانٚ پسرَ بولند کودیدی، فهمیدی کی من ایسم و از خودم کاری نوکونم، بلکی فقط اونچیی گم کی می پئر مرَ یاد بده. اونکی مرَ اوسه کوده می امرأیه. اون مرَ تنها ننه، چونکی من همیشه اون چیزیی کی اونَ خوشحال کونه انجام دهم. ا حرفأنٚ امرأ خیلی‌یأن اونَ ایمأن بأوردیدی. پس عیسی به یهودیأنی کی اونَ ایمأن بأورده بید بوگفته: اگر می کلامٚ میأن بیسید، حقیقتاً می شاگرد بیدی و حقیقتَ شنأسیدی و حقیقت شمرَ آزاد کونه. اونَ جواب بدییدی: امأن ایبراهیمٚ زأکأنیم و هیچ وخت غلامٚ کسی نوبوستیم. پس چوطویی گی کی آزاد بیمی؟ عیسی جواب بده: آمین، آمین، شمرَ گم، هر کسی کی گوناه کونه، غلامٚ گوناهه. غلام هیچ وخت اهلٚ خانه میأن جایٚ همیشگی نأره، اما پسر همیشه جا نهه. پس اگر پسر شمرَ آزاد کونه، حقیقتاً آزاد بیدی. دأنم کی ایبراهیمٚ زأکأنیدی، اما به دونبالٚ انیدی کی مرَ بوکوشید، چونکی می کلام شیمی میأنی جایی نأره. من از اونچی کی می پئرٚ ورجه بیدم حرف زنم و شومأنم اونچیی کی از شیمی پئر بیشنوستیدی انجام دیهیدی. بوگفتیدی: امی پئر ایبراهیمه. عیسی بوگفته: اگر ایبراهیمٚ زأکأن بید، ایبراهیمٚ مأنستن رفتار کودیدی. اما به دونبالٚ انید کی مرَ بوکوشید و من اونی ایسم کی حقیقتیی کی از خودا بیشنوستم شمره باز بوگفتم. ایبراهیم اطو رفتار نوکوده، ولی شومأن شیمی پئرٚ کارأنَ انجام دیهیدی. بوگفتیدی: امأن حرامزاده نیییم، ایتأ پئر دأریم کی او خودایه. عیسی اشأنَ بوگفته: اگر خودا شیمی پئر بو، مرَ دوست دأشتیدی، چونکی من از طرفٚ خودا بموم و الأن ایه ایسم. من از طرفٚ خودم نموم، بلکی اون مرَ اوسه کوده. بخاطرٚ چی می حرفأنَ نفهمیدی؟ بخاطرٚ انکی نتأنیدی می کلامَ قوبیل بوکونید. شومأن از شیمی پئر شیطانیدی و به دونبالٚ انجامٚ اونٚ خوأسته‌یأنیدی. اون از اول قاتل بو و حقیقتٚ امرأ نسبتی نأشتی، چونکی هیچ حقیقتی در اون ننه. هر وخت دروغ گه، از ذاتٚ خودش گه، چونکی دروغگویه و دروغگویأنٚ پئره. اما از اویه کی من حقیقتَ شمره گم، می حرفأنَ باور نوکونیدی. کی شیمی میأن تأنه مره به گوناه محکوم بوکونه؟ پس اگر حقیقتَ شمره گم، چره می حرفأنَ باور نوکونیدی؟ کسی کی از خودایه، خودا کلامَ قوبیل کونه. اما شومأن کی قوبیل نوکونیدی، بخاطرٚ انکه از خودا نیییدی. یهودیأن در جوابٚ اون بوگفتیدی: آیا امأن درست نوگفتیم کی تو سامری‌یٚ بیگانه و دیوبزه‌یی؟ عیسی جواب بده: من دیوبزه نییم، بلکی می پئرٚ احترام دأرم، اما شومأن مر بی‌احترامی کونیدی. من به دونبالٚ می جلال نییم، ولی کسی ایسه کی به دونبالٚ جلال دهنٚ منه و داوری‌یم با اونه. آمین، آمین، شمر گم، اگر کسی می کلام بدأره، مرگ تا ابد نیدینه. یهودیأن اون بوگفتیدی: الأن د یقین پیدا بوکودیم کی تو دیوبزه‌یی. ایبراهیم و پیامبرأن بمردیدی. الأن تو گی کی اگر کسی می کلام بدأره، هرگز نیمیره؟ آیا تو از امی پئر ایبراهیمم بزرگتری؟ اون بمرده، پیامبرأنم بمردیدی. خودت کی دأنی؟ عیسی بوگفته: اگر من خودم جلال بدم، می جلال ارزش نأره. اونی کی مر جلال دهه، می پئره، هونی کی شومأن گیدی امی خودایه. هرچند کی شومأن اون نشنأسیدی، اما من اون شنأسم. اگر بگم کی اون نشنأسم، شیمی مأنستن دروغگو بم. اما من اون شنأسم و اونٚ کلام دأشتن درم. شیمی پئر ایبراهیم شادی کودی تا می روز بیدینه و او روز بیده و شاد بوسته. یهودیأن اون بوگفتیدی: هنوز 50 سالم نأری، ایبراهیم بیده‌یی؟ عیسی اوشأن بوگفته: آمین، آمین، شمر گم، قبل از اونکی ایبراهیم ببه، من ایسم. پس سنگ اوسدیدی تا اون سنگسار کونید. اما عیسی خوره قایم کوده و از صحنٚ معبد بیرون بوشو.